والزمن دوار والوقت شوم، يا صاحبي والزمن دوار والوقت شوم، مرة تكن مسندي واحيانا اكون مسندك، دوامة الذل مهما طولت ما تدوم، وعز الاموال مهما طال قد يفقدك، وعادة الصقر ما يلجأ الى عش بوم، لو ما انت كالصقر ما يهبط على معبدك، لكن الايام قد تأتي بعكس العلوم. الله يهنيك وانا ما علي احسدك، لكنك افرحت بافعالك لبعض الخصوم، ومن عيوني تلاشى وقتها مقعدك. عندي نصيحة تخليها لوقت اللزوم، الجيد كالحيد لو في أزمتك ساعدك، لا توعد إنسان وتدمر طريق القدوم، لا تظهر البرق وتغطي على راعدك، مالك مطر ليش ترسم في سماه الغيوم، دربه خضر لا تقول له بالثالوث أوعدك، أما عن الحر لو يفقد طعامه يصوم، والأمر لله ما هي حاجته في يدك، والأمر لله ما هي حاجته في يدك.